دیمروی بی، سماجی ترقی بی، انگت اگہ مسئلہ ہستیں، آ مسئلہ چی و آئی علاج چی بوت کنت خیالا؟ مستریں مسئلہ مئے اگاں سوسائٹی ءَ ما بچاریں، آ میل ڈومینیٹڈ سوسائٹی ہے مئے۔ جی۔ ما ہر ہند و دمگا رویں گڑا اودا چی جنینا چہ زیادہ مردینا فوقیت دیانتے۔ جی۔ اور جنینا بازیں فیلڈانی توکا ریسٹرکشن جننتے، آہانا سوشل کار کنگا، سوشل گیدرنگ کنگا یا پہ آہانا اے وڑیں چیزاں چہ باز دور داراں اور آہانی سرا رول ریگولیشن جننتے، آ بھی پدا ان لمیٹڈ رول ریگولیشن جننتے۔ ہمے واسطہ مئے اگاں ما وتی ایجوکیشن فیلڈ ءَ بچاریں، ایشی ءَ چہ مئے جو فیمیل ہستیں، جو فیمیل جو کوانٹٹی ہستیں، سک کم مئے ریشو چہ میل ءَ چہ بنسبت۔ سوسائٹی دو پردہ چہ بنیتیں، یکی ءَ چہ نہ بنیتیں۔ کل بلوچی آنچو ہیں کہ اے چاپ چہ دوئیں دستاں جنگ بی۔ جی۔ وہدے کہ یک دستے میل داں اور دومی دستا فیمیل وتی سوسائٹی واسطہ دیما بڑی تو آئی ءَ را ریپرزینٹ کنتے۔ اگر ما انٹرنیشنل سطح ءِ توکا بچاریں، مئے ریپرزینٹیٹیو سک کم ہیں چہ بنسبت فیمیل ایگا، اور اسپیشلی مئے بلوچ سوسائٹی ءِ توکا مین ڈومینیٹڈ سوسائٹی، ہمے واسطہ فیمیل ءَ سک باز ہرڈل فیس کنگ بوگا ہیں ہر فیلڈ ءِ توکا، ہر شعبہ ءِ توکا۔ باز جوان۔ جی شرف داراں، لازم میل ڈومینیٹ سوسائٹی، بلے وہد ہمراہی ءَ اے توکا بدلی ہم باز اتکا اور ہر شعبہ ءِ توکا جنینانی کچ و کساس ہم زیادہ بوتا و زیادہ بوگا ہیں۔ تو لازم سماج ءِ توکا جنینانی آبادی، مردینانی آبادی ہم نیم ہیں۔ تو لازم آئی ءِ ہوار بوگ، ہمکوپگ بوگ، یا ہر کار ءِ توکا ہمراہداری کنگ، تو لازم سماج ءِ توکا یک بدلی ءِ سبب جوڑ بوت کنت۔ تو اے جوانیں چیزے کہ بازیں بدلی بوتا و ما لوٹیں کہ ہما علاقہ، ہما دمگ یا ہما قبیلہ، ہما مردم کہ وتی ترقی ءِ خلاف تو نہ، بل ترقی ءَ آ وڑا دوست نہ داراں، ترقی ءِ اہمیت ءَ سرپد نہ، تو بایدیں آ دیمروی، نوکیں ترقی، نوکیں ڈیولپمنٹ ءَ یا سماجی ترقی ءَ یا ڈیجیٹل ترقی ءَ بہ مناں و آؤکیں دور ءِ مطابق ءَ وترا ہمگرنچ و ہوار بہ کناں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست مہمان ءَ کنیں۔ جی دلدار صاحب، انچو کہ مئے گپ و بازیں ما نقطہ دیما آؤ کہ مئے جنجال چی انت۔ نوں اے جنجالاں علاج کنگ ءِ خاطرا ما بلوچ سماج ءِ، بلوچستان سماج ءِ بارہ ءَ گپ ایں کہ انگا لہتیں اڑاند استاں کہ آ مئے ترقی ءِ رکاوٹ آں یا جنجال آں، تو آ جنجالاں دور کنگ ءِ رہبند چی بوت کنت تئی؟ اے اڑانگ یا جنجال تو کہ گوشگا، اے صرف بلوچستان ءِ نہ آں، اے تیوگیں مئے پاکستان ءِ سوسائٹی ءِ گا۔ جی۔ اوورآل اگاں بچارے تیوگیں پاکستان ءِ سوسائٹی کہ استیں، پسماندہ ایں، ترقی یافتہ سماجے تن اے واسطہ نہ ایں۔ اچھا، انچو کہ زالبولانی ساری ءَ گپ آتے کہ زالبول کسے چون سماج ءِ برابر حصہ بی۔ غلامی کی زنجیریں توڑ دو۔ جنینانا کسے تو کسے برابر شہری حقوق بدے، آئی ءَ را کسے مکمل یک انسانے بسمجھ، آئی ءَ را کسے لوگا چہ سکائیں۔ ہمے پیما ما اگہ تیوگیں سماج ءِ گپا بجناں، بچا ما کسے بلوچستان ءِ سوسائٹی ءَ سپریٹ نہ کنگا اوں۔ ما گوشیں پاکستان ءِ چاریں صوبہ بشمول گلگت بلتستان و کشمیر، تیوگیں سوسائٹی ءِ مزاج، آئی رویہ، آ کستیں پسماندہ ایں، آئی ریزن باز ایں۔ ریزن مستریں پرس کا ریزن آ کہ ما گوشیں، ما گوشاں تربیت ایں گونڈو ءِ، نہ تہ گونڈو ءِ تربیت کجا بی؟ گونڈو ءِ پرائمری تربیتی و سیکنڈری تربیتی۔ پرائمری تربیت لوگ ءِ گیں، سیکنڈری تربیت کستیں اسکول و سوسائٹی ءِ گیں۔ کالج ءِ، یونیورسٹی۔ مطلب ہرچی کہ تئی ڈنا سکگ ءِ ذریعہ ہاں شام سیکنڈری۔ نو لوگا کہ ما چو ساری ءَ گپ آتک کہ تو آئی ءَ را سوج دئے کہ تئی رویہ چی بی، تو وانگ چون باں، اے باں، آ باں۔ ہمے پیما کستیں اسکول ءَ ما رواں۔ اسکول ءَ ما رواں، کتابانی توکا ما گونڈو ءَ چے وانیناں۔ مستریں چیز اش کہ گونڈو اسکول ءَ وانی چے، کتابانی توکا مان چے، گونڈو ءَ را ما نفرت سکائینگا ہاں، محبت سکائینگا ہاں، ترقی سکائینگا ہاں، کریٹیوٹی سکائینگا ہاں۔ ما نوں سماجی ترقی، اب مئے گونڈو کستیں اگا 5 ءَ سر بی، 6 ءَ، 7 ءَ، 8 ءَ سر بی، کالج ءَ کیت تہ انگا کمپیوٹر استعمال کنگا نزاں۔ کالج ءَ سر بی کستیں، آ کستیں جدید ٹیکنالوجی ءِ بارہ ءَ گپ و تران نزاں۔ کالج ءَ سر بی کہ بازیں چیزے کت نہ کن۔ نوں اے اگاں چیزاں کہ کت نہ کن، گڑا سماج ترقی نہ کن۔ و دومی ڈاٹ کنیکٹڈ نہ، ما بار بار کہ گوشگا ڈاٹ اے وڑا کنیکٹڈ نہ کہ استیں تعلیم ءِ محکمہ، سماجیات ءِ محکمہ ءِ گوما، کلچر ءِ گوں کنیکٹ نہ۔ ہر یکے رہبند الگ ایں، یکے چو روگا ایں، یکے چو روگا ایں، یکے چو روگا ایں۔ شمال، جنوب، مغرب، ہر کہ وتی وڑا روگا ایں۔ چہ تیوگیں دنیا ءِ توکا ایگزامپل مئے کرا باز، سماجی تھیوری چی گوشاں؟ سماجی تھیوری ہمے گوشاں کہ سماج ءِ ترقی ءِ واسطہ ضروری ایں کہ تو معاشرہ ءِ فردانی درمیان ءَ کنیکشن جوڑ کن۔ درسیں کستیں معاشرہ ءِ مردم کہ اسکول گوں اسپتال ءَ کنیکٹ ایں، اسپتال گوں کسے سوشل ویلفیئر ءَ کنیکٹ ایں، سوشل ویلفیئر گوں ایگریکلچر ءَ کنیکٹ ایں۔ اچھا، سوسائٹی یک ما شما ایگزامپل ءِ طور پر یک میتگے گونڈیں زورن، میتگ ءِ توکا اگاں یک انجمنے مہ بی، اگاں میتگ ءِ مردم وت مت ءَ سور ءُ پرس ءُ پاتیاں ہم مرواں، اگاں اودا کہ استیں آپ ءِ بجلی ءِ مسئلہ کیت، آئی ءِ بارہ ءَ کہ استیں یک جاگہ مننداں میٹنگے مکناں، قراردادے پاس مکناں، یکے دومی ءِ خیالاتاں گوش مداراں، بجلی ءِ مسئلہ ہچبر حل نہ بی، آپ ءِ مسئلہ ہچبر حل نہ بی۔ اے درسیں مسئلہانی حل کنگ ءِ واسطہ یک برے کمیونیکیشن ءِ جند مارا ڈیولپ کنگی ایں۔ مارا گوں وتی ہمساہگاں، مردماں، درساں آس پاسگاں کمیونیکیشن جوڑ کنگی ایں، میتگ ٹو میتگ کنیکشن جوڑ کنگی، صوبہ ٹو صوبہ جوڑ کنگی۔ کنیکشن کہ جوڑ باں گڑا کہ استیں تو وتی آئیڈیاز آں یکے دومی گوں شیئر کنے۔ بچا اے گندگا گونڈکیں گپے، بلے ہرچ کواں برین وتی گپا سوچی، ہرچ کواں برین وتی آئیڈیا آں کاری۔ ما ادا اگاں پنچ شش مردم نشتگیں، مئے ہر یکے آئیڈیاز آں تو یک جاگہ ایر کنے، ہمے پیما کہ استیں یک بہترین تراشتگیں آئیڈیا دنیا ءِ دیما کیت کہ آئی ءِ سرا ما امپلیمنٹ کناں و دنیا ترقی کت کن۔ تو سائنسی ترقی ءَ بچا۔ سائنسی ترقی کہ استیں یک مردمے ءَ کتا، یک مردمے ءَ نہ کتا، یکے ءَ کہ استیں آسن جوڑ کتا، پدا ہمے آسن ءَ چہ یکے ءَ آسن انجن جوڑ کتا، آسن انجن ءَ چہ یکے ءَ پدا گاڑی جوڑ کتا، گاڑی ءَ چہ پدا کسے اے ملک ءَ، آ ملک ءَ۔ اے درہیں دنیا کنیکٹڈ ایں، بلے مئے کہ سماج ءِ توکا کہ ہمے ربط ایں، کنیکٹیوٹی ایں، اے پرشتہ۔ ایشی ءِ بہتر کنگ ءِ سک لازمی ایں و یکے مارا وتی اسکول ءُ کتاب و چیزانی توکا ترقی و سماجی ترقی و بہتری مان کنگی ایں۔ دومی لوگانی توکا کہ مئے تربیت ایں، ما ایشی ءَ بالکل سیٹسفائی نہ اوں۔ اے وھدی مئے لوگانی توکا ما وت سرا گوشاں کہ ما سک شریں تربیت دئیگاں۔ شرتریں تربیت ایش ایں ہمساہگ ءِ ہمرو گیٹ ءَ شیشگاں پروشیت رو۔ شرتریں تربیت ایش ایں کہ تئی ہمساہگ ءِ لوگ ءِ گاڑی ءِ ٹیراں گواتاں کشی۔ شرتریں تربیت ایش ایں کہ بازار ءَ روت ءُ میتگ ءِ دگہ گونڈوے ملتی، گونڈیں گپے سر دو شہمات جن کیت۔ شرتریں تربیت ءِ مئے حال ایش ایں کہ بازار ءَ گاڑی و ہر گاڑی کہ ڈوک میڑا، ہر گاڑی والا ہرچ حساب گوشی گاڑی والا میاری ایں۔ پدا آ غریب تریں آئی ءَ دو شہمات جن پولیس ہمائی گیت و بند کن۔ اے سماجی ترقی نہ ایں، مئے توکا ٹالرنس نہ ایں۔ جی۔ ٹالرنس تک ڈیولپ نہ بی، اے چیز نہ باں۔ باز جوان۔ لازم ٹالرنس، انکاری تربیت ءِ ضرورت است ایں۔ اے درو مرحلہ ہاں، وقت ہاں، وقت ءِ ہمراہی ءَ بازیں توکا تبدیلی کے بدلی آہان ایں۔ تو اے درائیں چیزانی بوگ المی ایں۔ شرفداراں، مئے مراگش ءَ غضنفر خان ءَ چہ ملتان ءَ، رانا سکندر بائی، فیاض خان، شہزاد خان، ماسٹر عبدالغفور، و حاجی محمد امین، محمد بلال، مشتاق خان لانگو، و ایشاں کمنٹس کتا و مئے مراگش ءِ توسیپ و ستا کتا۔ چہ کوئٹہ علاقہ ءَ مئے مراگش ءِ توسیپ و ستا کرتا۔ نوں انچو کہ